با سلام گرم به دوستان مهربانی رادیو زودی در آغاز هفته نو سرخطی رویدادها را تماشا دارید. امروز 10 اپریل از برگزاری یارمارک‌های فروشی مواد خوراکواری در دوشنبه میگیم. پرزیدنت اوکراین در افطاری مسلمانان اشتراک کرد. چرا قرب روبل طرف پایین میرود و تحفه سفیر عربستان سعودی به یک سوکینی نویه عینی برای مهمان‌نوازیش. پرزیدنت اوکراین ولودیمیر زеленский روز یکشنبه حمله‌های روسیه را محکوم کرد و افزود که دولت تروریستی به همین شکل یکشنبه عرفه عید را جشن میگیرد. روز 9 اپریل بر اثر آتش روسیه در منطقه جنوب و شرقی زاپاروژیا 5 نفر از جمله یک دختر 11 ساله همراه با پدرش به قتل رسید. اکثر اهالی روسیه و اوکراین پیروی مذهب پروسلاوی دین نصرانی بوده یکشنبه آینده عید فسح را جشن میگیرند. طبق عنعنه این مذهب یکشنبه عرفه عید یعنی یکشنبه 9 اپریل روزی شوخی نخل و یا وربنه воскресенье بود. وزارت مدافع روسیه ادعا دارد که در زاپاروژیا در نتیجه حمله به انبار مواد سوخت 70,000 تن سوزشواری از بین رفته است. اوکراین ادعا دارد که یک پایگاه ضد هوایی نیروهای تجاوزگری روسیه را محو کرده است. اما تا حال این خبر از طرف منبع‌های مستقل تصدیق یا رد نشده است. در ضمن پرزیدنت اوکراین 7 اپریل در افطار مسلمانان در کیف اشتراک کرد و گفت این کار به یک معرکه رسمی در کشور تبدیل خواهد شد. سامانه کریمریالی با تکیه به اوکراین فرم نوشت افطار با اشتراک نظامیان مسلمان اوکراینی، نمایندگان کورپوس‌های دیپلماتی و مجلس تاتارهای کریم برگزار شد. رئیس جمهوری اوکراین تاکید کرد که گوناگون شکلی جامعه که بر پایه احترام بنیاد شده است یک خصوصیت اوکراین مستقل می باشد. تا سال 2014 تخمینا تا 2 میلیون اهالی اوکراین را مسلمان ها تشکیل می دادند. اکثر آنها نمایندگان جامعه تاتارهای کریم بودند. محققان مسائل دینی میگویند در اوکراین برای مسلمانان مشکلات جدی وجود ندارد، ولی بعد از اشغال نیم جزیره کریم از جانب روسیه بسیاری از مسلمانان تحت فشار و پیگرد قرار گرفتند. سال 2022 بعد از آغاز حمله بی اساس روسیه به خاک اوکراین سفارت تاجیکستان گفت تخمین می رود تا این حادثه ها در این کشور 8,000 تاجیک و تاجیکستانی هم به سر می بردند. طبق اعلان شهرداری دوشنبه از 11 تا 21 اپریل در 4 ناحیه پایتخت یارمارک‌های فروشی محصولات مورد نیاز اول برگزار می‌گردد. هدف از آن پیشگیری بالروی نرخ مواد آذوقه و فراوانی بازار استعمالی معنی داد می‌شود. منبع می‌افزاید در این یارمارک‌ها کارتوشکا از 4 تا 4.5 سومانی، پیاز 5.5 سومانی، سبزی 4 سومانی، 1 لیتر افغانی رستنی 18 سومانی، شکر 9 سومانی، گوشت گاو 55 سومانی، گوشت گوسفند 68 سومانی، برنج 10 سومانی و اردی نوی یکم 260 سومانی نرخ خواهد داشت. تشکیل یارمارک‌های مذکور در حالی است که در ماه رمضان نرخ برخی نوع‌های سبزیجات و مواد غذایی در بازارها بالا رفته است. ساکنان تاجران را به انصاف دعوت می‌کنند، ولی تاجران می‌گویند به دلیل نرخ را بالا نبردند. زنان و کودکانی را که از سوریه به تاجیکستان آورده بودند بعد چندین ماه به خانواده‌هایشان سپاریدند. تاجیکستان از منطقه جنگ زده سوریه و عراق 2 مرتبه شهروندان خود را آورده است. دوام 4 سال خبرنگاران امکان صحبت با آنها را نداشتند. تحقیق همکاران ما درباره سرنوشت منبع این زنان و کودکان چی را نشان داد؟ بعد 4 ساعت در برنامه اخبار آزادی نمایش می‌دهیم. سفیر عربستان سعودی به یک ساکن نویه عینی و همسرش که ماه گذشته او و همراهانش را در خانه‌اش افطار داده بود راحت به زیارت از شهرهای مقدس عربستان سعودی را تقدیم نمود. روز 28 مارس زمانی که سفیر همراه با یکی از رهبران صندوق‌های کمک‌های خیریه به نام ملک سلمان و چند نفر دیگر بعد تقسیم کمک‌ها به ضرردیدگان زمین لرزه از نویه کوهستان محجوب برمیگشتند، اسدالله صدرالدینов آنها را برای خوراک شام به خانه‌شان دعوت کرده است. نمایندگان از عربستان سعودی را مهمان نوازی این ساکنین نویه عینی به وجه آورده برایش سفر به مکه و مدینه را پیشنهاد نمودند. رهبر صندوق کمک‌های خیریه گفته است خراجات سفر را بر عهده میگیرد. در زمین لرزه شب 23 مارس که شدتش به 5-6 درجه برابر بود، ده خانه و انشاءات یاری رسان در نویه کوهستان محجوب خراب شدند. نمایندگان عربستان سعودی به مردم ضرر دیده نویه کمک بشردوستانه رساندند.
қурби рубли русӣ бо суръат поин меравад. Радио Свобода бо такя ба нишондиҳандаҳои биржаи Москав менависад ки бори нахуст аз моҳи апрели соли 2022 қурби евро дар Русия аз 90 рубл боло рафта арзиши $1 ба 82 рубл баробар шуд. Ба ин тартиб дар давоми як ҳафтаи ахир арзиши доллар 5% ва арзиши евро наздик ба 10% зиёд гардид. Таҳлилгарон поин омадани қурби рублро бо хатми соли молӣ пайванд медиҳанд. Содиркунандаҳои калони молу маҳсулот пули хориҷиро ба рубл эваз карда пулро ба буҷа пардохт мекарданд. Афзоиши маҳсулоти воридотӣ ва коҳиши содирот, кам шудани фурӯши асъори хориҷӣ аз ҷониби вазорати молияи Русия дар пасманзари афзоиши нархи нафт ва аз кишвар берун рафтани асъор аз сабабҳои дигари заиф шудани арзиши рубл гуфта мешавад. Тарки бозори Русия кардани ширкатҳои хориҷӣ ки ба асъор эҳтиёҷ доранд ҳамчунин ба ин вазъият таъсиргузор шудааст. Ба гуфтаи иқтисоддонҳои рус, вазорати молияи Русия ба поин бурдани қурби рубл манфиатдор буда, эҳтимолан арзиши $1 аз 90 рубл ҳам хоҳад гузашт. Дар муқобили сомонӣ пули миллии Тоҷикистон ҳам қурби рубл дар як ҳафтаи ахир ба шиддат поин рафта рӯзи 10 апрел 1000 рубл расман ба 134 сомонӣ баробар шудааст. Поин рафтани қурби рубл дар Тоҷикистон бештар муҳоҷиронро нигарон кардааст, чун ин вазъ ба сатҳи даромад ва зиндагии хонаводаҳои онҳо дар Тоҷикистон зарба мезанад. Бинандагони азиз, дар барномаи ахбор имрӯз ба ин мавзӯъ бармегардем. дӯстони меҳрубон, чун аз рубли русӣ гуфтем, якбора дар ин қисмати барнома ба бозори асъори хориҷӣ дар Тоҷикистон назар меандозем. қурби $1 ба 10 сомониву 91 дирам ва 1 евро бошад ба 11 сомониву 90 дирам баробар аст. ҳамон гуна ки дар болотар зикр кардем, 1000 рубл бар ивази расо 134 сомонӣ пешниҳод мешавад. Дар банкҳои тиҷоратӣ назар ба Бонки Миллӣ қурби асъор метавонад каме фарқ кунад. Бинандагони азиз, нашри навбатии сархати рӯйдодҳоро поён мебарам. Дар пеш барномаи ахбори озодӣ аст. То дидор баъди 4 соат. خود را احتیاط کنید.